أو سعادة منه بك لخمت يابم آشنایك و هامانەنیە ماڵیان نەچووبم بیوگرافیم نەخوانگە شناسنامەی نازانم ولی شتێک بوو کە جێگەی تواو ئەمانیە گردەوە موردی بوو کە جێگەی ئەو تاقیقە جێگەی ئەو متاڵە و بیوگرافیەکە و هەر شتێکە متعلقە بەم شخصیەتە جێگەکەی گردەوە ئەویش دەم و گۆرانیەکەی کاک عوسمان بوو نەتەنیا بۆ ئیسە من ساڵهات کە گوێچکە ئام دڵبەستگی و تعلقێک کە بە موسیقی هەورامان هەسم بەڕاستی شتێک خاسێکە یعنی جیاوازە لە تۆ نۆع موسیقیگەری کە من گوێچکەم داکە کامەڵە من قەبزاکە وەها تەسیری دانێکە بارها پێشهاتکە من تەک ئەو ئاهەنگە سەماعم کردە سەماع ڕۆحی تەک ئەو گۆرانیگەرە گیریاگم بۆ فیلمیسکم ڕژانگە و تەک ئەو ئاوازگارە تەک گۆرانیگەر هۆرامیە کار هۆنەریم ئەنجام داکە یەک مۆردیش کە گەرمە ئیزافە بکەم ئەمەسە کە من هەمیشە بە ئاواتم کەسێ بێتم یەک کەلیمە لە مۆر مجەسمە سازی و چ بە من فێرکە بە ئاوات بووم کە ئەگەر سوالێکم بۆ پێشتەکە گیرێکم هەست کەسێ بێت کە دەست من بگرێ کەسێ بێت کە سوالێکی لێکەم و ڕاهەنمەیم بکە بەداخەوە ئەم ئۆستادە من نەوگە و من غەبتا خۆم بۆ ئەهل موسیقی کە وەها گەوهەرگەری ها لە بەردەستیانە نەتەنیا ئەرزشگەرە فەردیە خاسە خۆیان هەست حامەڵە یەک دنیای گەورە و ئەمێق لە موسیقی ئەسیل و کۆنەی ئێمن چەندێ خۆشەکە هەر لەحزە مەیلیان بێتان ڕجووکەن بەم کانیە ڕجووکەن بەم مەعدەنگەرەکە لە غەنای موسیقیەنە مؤثر بێت موسیقیگەر مەحەلی تەشبیهەکەم بە مەعدەنە تەڵا مەسەڵەن هەوسە شتێ کە ئێمە مەعادنە گەورەیەک تەڵامان بێ خۆ فرە سەرمایە گەورەیەکە بۆ هەر مەملەکەتێ یان مەعادنێ وەک شتگەل ترکە بۆ اقتصاد لازمە لە لەحاز هونەریش ئەو موسیقی مەحەلی هەر وەسم مەعدەنێ تەڵا کە موسیقی دانگە دەتوانن ئەمە استخراجی کەن چۆن تەڵا استخراجەکەی ئەنگوشتەر درستەکەی گەردەنبەند درستەکەی نازانم چتگەلتر موسیقیش هەرواسە ئێمە لەم مەواد ئەوڵیە توانی استفادەکەین کە کارگەلێ ئەگەر بتوانین لە حەد قودرەت خۆمانە کارگەلێک گەورە کە بتوانین لە دنیا قابلە ئێرائە بێ لەم معادنە هەمیشە بتوانین استفادەکەین این که ما میبالیم که یک کشور نفتخیز یک کشور گازخیز هستیم و در گاز مثلا رتبه دوم کل دنیا رو داریم من به جرئت میتونم بگم که منابع ملودیک و ریتمیک الحان و استایل های نوازندگی استایل های خوانندگی که در این گستره فرهنگی وجود داره از میزان نفت و گاز ایران بیشتره منتها مشکل فقط اینه که ما حواسمون به اون بخش بوده به عنوان یه بخش اقتصادی که اونا رو احیا کنیم پالایش کنیم صادر کنیم ولی به این حوزه و میزان آورده‌ای که حالا آورده فرهنگی که برای کشور میتونه بیاره کمتر توجه شده امیدوارم کاری که توی این نشست علمی داره صورت میگیره یک نقطه آغازی باشه برای بازشناسی این منبع عظیمی که عرض کردم مشخصا یک منطقه تنها توی اون حوزه فرهنگی کردی شاید بتونه سالهای سال تغذیه کنه نیازهای ملودیک ریتمیک و سایر جنبه‌های موسیقایی ایران رو موسیقی هارامان در واقع پیشینه‌ایشی در منابع مکتوبیش هم بس قبل تعقیب و دیگر لمنابع که بیشتر منابع ادبی یا شعری یا تاریخی اشاره کردن به موسیقی هارامان به تایید به لحن هارامان
ابن خرداد بده قرن 34 هجریه للمسالك مثلا كتاب كده عن جغرافيا وقت كملها پهلوی و نهاوند اشاره که به شهر زور که شهر گربوگا ولی رساله که مخصوصا فرم مهمه رساله المعجمه که شمس قیس شمس رازیه شمس قیس که درباره در واقع آداب و فنون الشعر است شعر و شاعری است و نقد ادبیه در قرن هفتم به صراحت نهاوند لحن آرامان یا آرامنان یا آرامنان اما اطمینان پیدا بکن که موسیقی هورامان باستانیه. موسیقی هورامان لحوزه موسیقی و اندیشگل اهورایی هست. اصلی ترین واژه و اسم سترگ و اعظم موسیقی موضوعیت هو و نیکا و لوحله آخر اشیاء اما اطمینان پیدا بکن هنوزم موسیقی باستانی حیاتی هست. عناصر باستانی با طور در واقع غنی و اصیل قابل تعقیب و شناسایی. موسیقی سیاوشان رو ایرانی ها به دلیل اینکه بتوانند ادامه بدن و نگه دارن آوردن در بخش تعزیه و عاشورا نگه داشتن. شما جای پای این موسیقی رو دقیقاً میتونید برید در لرستان، در کردستان، در آیین ها پیدا بکنید. یعنی تطبیق بدید اینها رو با هم دیگه اگر یک آنالیزی بکنید دقیقاً اینها اونجا هم وجود داره. دقیقاً موسیقی طبیعته. یعنی وقتی که آدم تاریخ رو میخونه به بخش تاریخ ماد میرسه اون تعریف ها و توصیف هایی که در مورد زندگانی مادها لباس پوشیدناشون و اون چراگاه هاشون نمیدونم اون برخوردهای اجتماعیشون آدم میخونه این موسیقی رو وقتی گوش میکنی از نظر شخصی من واقعا آدم احساس میکنه که بازمانده همون موسیقیه جز اون نیست. موسیقی گلی وقت سیاچمانه که من لفريق لكارجلما سعیم کرده لسیاچمانه استفاده کم البته نه بشکل خوندنی چون بشکل خوندن کار فرسخته که و کار من نیا خیلی راحت بیجم ولی بشکل تقلید لسازه یا لبو کار آهنگسازی من هم لکارگل محلیه انجام داره لکارگلی که عباس کماندی خوندی ناو گلاویج و پرشن و ناو کارگل خمانه که انجام من ده اتفاقا به طور شانسی نظرم شانسی بوده یا چه تو اوانی هورامی بوده تنظیمی با وحده ناخداگاه به من بوده شاید به خاطر او خصوصیت او موسیقیه که هست بیشتر من اجازه بکرده لبانوانه و کارم کرده هم وتم لم شاخه موسیقی محلیه هم موسیقی سامفونیک با اولین بار تقریبا شاید بجم لسویت سامفونیک کردیه نه افسانه سرزمین پدری نه و بعدا درست بو هرچند زودتر منتشر بو ولی قبل از او 25-6 سال لما بر سویت سامفونیک کردیم درست کرد که نه او من موسیقی بغیر از موسیقی منطقه تر کردی استفاده میکنه لقسمت آخریه به سیاچمانه هورامی و نا ارکستریه هم به صورت ذهی هم به صورت سولو ویولون استفاده میکنه که فکر کنم به نظر خود موفق ترین جیگه و دقایق او سویت سامفونیکه قرار آخریه سه که بعد سیاچمانو تو آید خب اوشته که من روانی که در واقع شتگی که خود مردم هورامان و در واقع اساتید آواز سیاوچمانه المانی میگه سیاوچمانه در واقع که آواز مهمترین آواز در واقع هورامان لبونگر موسیقی هورامان مهمترینی و تقلص خاصی از برای مردم هورامان ارزش خاص قائل بود خواهی نمیشه اول سیاوچمانه آخرین نمیشه خواننده کتاب خوریان است ادای سیاوچمانه و هر وقت خود سیاوچمانه میتونه اصلا نوع ارزشی که گرانی بهش کرده در واقع
هورمان بخاطر خب لحن سنگین در واقع نوع موسیقی جدیه و یعنی موسیقی آوازیه در واقع وزن آزادی هست و تبخوری گره اصلا اجرای تسلط خاصی گره مهم اصلا اون نیست سیاه چمنیه چه به نظر مهم اوسه که سیاه چمنه هم تواسه که هم دسمه بعض وقتا اما اونا بشون معنی عریم که اصلا که لدسن بحث منه بس که سیاه چمنه شکل لوانی لتوا معناکانی که به نظریه که یکی ولی فرضیه قطع خارج بگو قطعی و بگسو نشانه داره که سیاه چمنه شتک بسترک کنی هست اما مهم ام بستر کنه و ام ریشه و حفظ کردن ام ریشه ام اصل اساسی ام قضیه است. ویژگی‌های ریتمیک موسیقی کردستان و باز به خصوص توی این منطقه ویژگی‌های ریتم‌هایی هستند که بسیار خاص، سرزنده، پرنشاط و بنا به هویت موسیقی هورامی که آوازهاش ریشه خیلی قدیمی و جزء متون قدیمی هستن، موسیقی‌ها و مقام‌هاش هم برمیگرده به موسیقی‌های قدیمی ایران. تحقیق علمی و دقیقی نشده قطعاً، ولی آنچه که شنیدیم و از محققای موسیقی ایرانی شنیدیم این ارتباط و این امکان وجود داره که موسیقی هورامی و آوازهای هوره بسیار به نسل قدیم موسیقی ایران وابسته است و جزء اصیل‌ترین و نزدیکترین نمونه هاست. این ویژگی توی ریتم هم هست. ریتم ها تا حدی شبیه به دورای ادواری هستند. پلیفونی یا چند صدایی که تو موسیقی هورامی و موسیقی کردستان هست، چه در سازهاشون، چه در ساز تنبور و چه در سازهای دیگه‌ای که اجرا میشه شنیده میشه، البته با ویژگی‌های موسیقی محلی، نه با ویژگی‌های موسیقی کلاسیک و کنتربان کلاسیک. مهمتر از همه بکر بودن روند فواصل تو مقام‌های اوناست. یعنی ویژگی که حرکت فواصل در یک مد و مقام تو این منطقه داره خیلی منحصر به فرد و یونیکه و نمیشه مقایسش کرد با مثلا شور، همایون، چارگاه. کاملا یک روند ملودی خاص با نوت‌های مشخص و شاخص خاص بر خودش داره و بسیار کمک میکنه که این موسیقی خیلی به طور حرفه‌ای بتونه خودشون نشون بده، از یک آواز سولو گرفته تا اینکه بخواد قابل تنظیم برای ارکستر باشه. پیشنهاد من به عنوان یک آهنگساز نسل جدید، نسل معاصر، اینه که دانشجوی آهنگسازی و به خصوص اونهایی که زادگاهشون همین منطقه کردستان و خصوص منطقه هورامان هست، بتونن توجه کنن به این ملودی ها، به این دورها، به این فواصل و به این ریتم ها. اینها بستر بسیار غنی و بسیار مفید و آماده‌ای هستند برای اینکه یک آهنگساز ازشون استفاده کنه. این تلاشی که همه آهنگسازها میکنن که ملودی بسازن و موسیقیشون رو پیش ببرن، ما میتونیم بگیم که این ملودی ها آماده است، فقط باید بتونی ازش الهام بگیری، بر اساسش بست و گسترش بدی و موسیقی تو پیش ببری و هویت موسیقی منطقت هم در موسیقیت حفظ کنی. لسیاو چمانا اما گستره فواصل فرا محدوده بینین. چند دانه فاصله است که مرتب امانه لپترنگل و الگوگل موسیقایی معینه قابل شناسایی. ظاهرا متر مشخص با آن موسیقی قابل تعبیه است که بنا به تغییر دور اون متر مشخصه تا اون متر مشخصه که میشناسی لدرو تفاوت گلیکی است. وقتی آدم گوش میکنه انگار از اعماق تاریخ میاده، یعنی دقیقاً دور بودنش، دقیقاً اون عمیق بودنش و ارتباطی که این ملودی ها خیلی تنگاتنگ با طبیعت دارن. موسیقی هورامی شما ببینید خیلی ارتباط نزدیک با طبیعت داره. بعضی جاها هست که شما میبینید که خواننده سعی میکنه دقیقاً اون صداها و نواهایی که توی طبیعت وجود داره اونها رو منعکس بکنه توی صداش. ولی تجلی این به نوع دیگری در موسیقی ردیف دستگاهی ما هست. شما مثلا دستگاه سگاه رو نگاه بکنید،
یا دستگاه راست پنجگاه رو نگاه بکنید، در خیلی از جاها مخصوصا شما توی سگاه اگر مخالف رو نگاه بکنید خیلی تجلی اون موسیقی ارامی درش وجود داره. بخشی از راست پنجگاه رو نگاه بکنید، خیلی جاها موسیقی راست پنجگاه چرا موسیقی راست پنجگاه واقعا موسیقی است که این رپرتوار میکید از تمامی مناطق ایران توش وجود داره. به نظر من خودم، به نظر شخصی، مال درست باشه یا غلط باشه به کار ندارم، شما وقتی ماوراءالنهر رو در راست پنجگاه میزنید دقیقاً یک بخشی از موسیقی منطقه کردستان تو ذهن آدم میاد. یک بخشی است که از اونها گرفته شده، به نظر من از موسیقی ارامی گرفته شده. لعینەوە کە خودی مەلودیەکەی شیرینە زەریفە پۆتانسیەلیشی هەست، توانایی هەست کە تۆ ئەمە بەست و گسترش بی، یعنی وەک تێمێ وەک بێتۆڤن چۆنتێک لە سێدانە نۆت دەدەدەدام یەک موڤمانێک 8-9 دقیقەی دروستەکە، ئەم مێلودیگەریشە هەرواسە ئەتوانیت لەوە ئیستفادەکەی کە یەک ئەسەرێک گەورەیەک بوجود بری، یعنی کاملا پتانسیلی هست، توانایی هست که تو لما موسیقی بیاو که کسی خصب که تکراری کسی خصب که اتوانی ده استفاده که اثر فاخر بوجود بری. بدم نوع موسیقی گله با فرنا موسیقی هارامانه وجودی هست و من گرگ مبریجم که وقتی موسیقی اصلا هارامان ناو لموسیقی هارامانوی خب به هر حال اولین ناوی که تیت ناو ذهن بنیام عثمان کیمنیه و چونم همایشه بو بزرگ داشت هنرمندسه من گرکم بو ارادت خم با کاک عثمان بیجم که و انشالله سال زندو بن و بتوانن بازم کار کن و با نسل گرتر و من آجوری اجنفت مکرکشی هر ورقه خواه خریک ادامه و حتی با جوان گلتر امیدوارم بتانه منتقلی که اصولا آدم ها رو تو مناطق و ارتباطشون رو با موسیقی در 3 دسته میبینیم. یعنی ما همیشه اذعان داریم به اینی که ما عده‌ای رو داریم که اینها راویان موسیقی ما هستن. البته همیشه تاکید میکنیم که ما به دنبال راویان به حق هستیم. راویان به حق راویانی هستن که شک بر روایت اونها خیلی کم داریم، شاید اصلا نداریم. اونها مستند قطعی هستن، به استناد اونها ما میتوانیم از ارزش‌های پیام آورده اونها استفاده های خیلی خیلی بارز و خوبی در عرصه موسیقی مملکتمون داشته باشیم. بس اینا یه دسته راویانی میشن برای ما که روایت هامونو در سینه محفوظ نگه می‌دارن و برای ما میآورن و بسیار ارزشمند هستن، وجود بسیار عزیزی برای ما دارن. اینا راویان هستن. راویای ما راویان مناطقمون هستن که پیام آوران موسیقی مناطق ما هستن. دسته دیگری هستن که موسیقی رو در فضای عامبری و عامنوازی و محفل خوش ساختن و برگزاری مناسبت ها به صورت ظاهری و رو روایتی و اینجور انجام میداده. اینا کلیه های ما بودن یا دورگرد های ما بودن. دسته دیگری که ما از بمان دسته سوم بعد ازش اسم ببریم علمی ها هستن. علمی هایی که عالم به عملن، علمی که وقتی که انجام میدهد موسیقی را بر اون ناظر است
بر او شاهد است، بر او واقف است، بر او آگاه است، تمام ویژگی‌های شکلی موسیقی را می‌داند. ئێمە لە موسیقی کوردیە من قایل بە موسیقی مودال نیم. ئەم موسیقی مودال نییە. موسیقی مودال مربوطة بە دۆرەی دەرواقع بعدە، یعنی مربوط بە تئیزمە. موسیقی کوردی مورد بە کاسمۆسانتریزمە. ئەسان موسیقی مودال وجودی نییە. لە مودێکا بۆ مودێتر چوون ئەسان وجودی نییە. هەرگیز خێرتەڵەب ڕاجع بە شەڕ ئاوازی نەخواندگە. لە وجه نظر خیر و شر عیان پیا بووگە. بنابراین موسیقی کوردی موسیقی مودال نییە، موسیقی باستانی کوردی. منتها بۆ مسامحەتەن من عرض دەکەم تبدیل مەقامگەر لە یەک جنس موسیقی منشأ هو و هەورامانیە کاملا انتباقگەلێکە کە مقدمە چینی هەست و در واقع بە تعویل و تأخیر کاملا فنی باستانی هست. ئەم حاڵەتە چۆن ئیجادەوێ؟ بەم جۆرە ئیجادەوێ کە تۆ بە عەقڵت ئاواز نەخوێنی. وەختێک کە شڕاکەی بە ئاواز تۆ بیتە هێرمس و میدیۆمێ ئەو ئاوازە. پس ئەو ئاوازە لە کوێنەوە تێ؟ لە سنەت و گۆزەشتە و ئاین و معرفەت ئەندیشەی قەدیمەوە. کاک عوسمان چکار است؟ کاک عوسمان راوی مطمئن و نقال ئەسیلە. خۆی ئەنێتە اختیارم ئاوازەم ئاوارزە پرۆژەکسیۆنەوێ بە دیگەران. یەکی دوو نەفەر ئێمە خوانندەمان هەست دووبارە لە منتەقەی کورسان ئێرانە کە ئەم ویژگی گەریانە هەست. ئەمما کاک عوسمان یەکێ لە دەلیلگەر موفەقیەتی تەنها لەحن و ئاوازە دەقیقیە ئەمانە نییە. ئەوەسە کە لە هەنگامە خوێندنە ئێمە وەسڵەکە بە ئەو ئاینە و ئەو سنەتە قەبلەس خوێن. واستەی خۆی حەزبەکە. کاک عوسمان وەختێک کە واژەیەک ئێژێ ئەو واژە ئەوینێ ئەیدی. و چون ئەیدی تەسەووریە کرد بۆ ئێمە کە ئێمە بتوانین بیبینین. ئەم نسبەتگەلە لە ئانالیز شعرگەر نە لە گشت شێعرەکانیە لەوانەیە کە مەقامەکان دەرواقع لەسەر جێگەی خۆیە ئەسیلە و سنەتگەل قەدیمە کاملا قابل ئیدراکە. دووەمین ویژگی کاک عوسمان ئەمە بووگە کە بسیار ذهن فعال خلاق و قابل انعطاف لە تەرکیبات ئەم ئاوازگەلا بووگە بە گونەیە کە نسبەت هەر ئاوازی تەک ئاوازێترە مقدمە چینی و مؤخرە چینی بووگە لە لەحنێکە بۆ لەحنێتر لە شعرێکە بۆ شعرێتر لە مەقامێکە بۆ مەقامێتر میکانیزمێ کامڵەن دەرونی هەست. بەڕاحەتیشتان بژم ئەم سای کاک عوسمان نییە، سای لە جێگەی ترۆتێ لە خروجیەکەی کاک عوسمان. یعنی وەسیلەیەکە وەک ندایك کە لە ئاسمانەوە تێدە تەنێ ئەم ئینسانەوە شتەکە. فرێکە سیا و چەمانەیەژن گەرەکمان بێژن فرێکە سیا و چەمانەیەژن فرێکە مسلوهامی خاص ئەجراکە. وەلی تەئسیرێک کە ئەم کەسە دایانێت شتێکتە. ئەم شتە چەس خوازانێ من نازانم. تەوسیەکە بۆ موسیقیدانگەلێ کورد کە ئاوازگەل ئاینی سازگەل ئاینی دەرواقع ئیجراەکان هەر وەختوانیان خۆیان و نەفس خۆیان شخصی خۆیان نیا کنارۆ ئەو موسیقیانە بۆ ئێرائەیە حەقیقەت و ئاینگەل کورد ئێرادە و هێرمس یا پێغاماوەرە ئەو ئاینە بوون ئەتوانن مەقامی شاید کەمتر لە کاک عوسمان پەیا بکەن. واقعا ما نباید این رو از اونجا برداریم بیاریم در یک جای دیگه قرار بدیم و بگیم که الان میخوایم اینو آموزش بدیم. این آموزشش همونجا توی طبیعت، یعنی همراه طبیعته. شما میدونید که اون آوازهای هرامی رو که میخونن، اون صداها و اون تحریرهای خاصی که توی این آواز هرامی هست، این بیاد توی شهر با این موسیقی شهری قاطی میشه و اون اصالتش رو از دست خواهد.
اگر به فولکلور نگاه بکنیم، فولکلور همون موسیقی در واقع محلی، فولک به معنی توده، لور دانش. فولکلور یعنی که دانش توده ها، دانش توده هاست که میتونه سرمایه باشه برای هر جامعه ای. حالا اگر آهنگساز میخواد باشه، نویسنده میخواد باشه، فیلم میخواد داشته باشه، مجسمه ساز باشه، نقاش باشه، شعر و نثر میخواد داشته باشه، اگر تکیهش به فولکلور باشه، یعنی به دانش توده های مردم باشه، هم میتونه مثل یک فرستنده با گیرنده عمل بکنه، در صورتی که اگر اون چی که داره برای مردم مطرح میکنه مثل فرستنده بدون گیرنده خواهد بود. یعنی موسیقی که در بخش آهنگسازی متکی نباشه به فرهنگ فولکلور هر محلی، حالا در اینجا ایران، اگر برای هر ایرانی اجرا بشه مثل فرستنده بدون گیرنده عمل میکنه. اون میفرسته ولی کسی نمیتونه جذبش بکنه. یعنی یک فرهنگ لجام گسیخته به اسم مدرنیسم تمام فرهنگ ها رو بلعیده و داره میبلعه و اینم ناچاریه. ما فقط الان میتونیم از موسیقی هرامی جمع بکنیم، بگیم اینا رو داشتیم. اگر نجنبیم اون جمع کردن ها رو هم دیگه نمیتونیم جمع بکنیم. شما اینو تعمیم بده در تمامی گستره فرهنگ. این وقتی که گسترش پیدا میشه، شما دیگه هیچ، اگر بیاری اینو توی دانشگاه برای یه دونه آواز هرامی 100 نفرم جمع بکنی، 100 نفرم تعلیم بدی، یک آوازخونه توی ده اون منطقه هرامی نخواهد شد. دلیلش این چیزایی است که گفتم. ما وقتی اینو از جایگاهش در میاریم در جای دیگه، این دیگه اون نیست. این وظیفه دولت هاست، وظیفه حکومت هاست، وظیفه فرهیختگان جامعه است که بتونن برنامه ریزی بکنن که همه چیز سر جا خودش بمونه، حرکت نکنه. اونم نه به دلیل اینکه تو سرش بزنیم بمونه ها، امکانات براش به وجود بیاریم که بمونه. ببینه که توی روستا 500,000 تومان رو در ماه در میاره، اون وقت 1,000,000 تومان تهران رو نمیکنه، قبول نمیکنه، نمیاد. برای اینکه اونم نمیخواد اینجا بیاد بره توی یه آلونک زندگی بکنه، توی حاشیه نشین بشه. میخواد همونجا توی قشنگ، توی بین روستای خودش، جای آزاد، هوای آزاد، به قول معروف آدمایی که خودش داره اونجا زندگی بکنه. این برنامه‌ریزی‌ها رو و اگر انجام بگیره، ما لازم نیست آکادمی درست بکنیم. آکادمی درست کردن برای اینجور چیزا یعنی ما دقیقاً تیشه به ریشش بزنیم و از بین ببریم. ما باید کاری بکنیم که این فرهنگ ها در جایگاه خودشون بمانند. وقتی در جایگاه خودشون بمونن، خودشون حفظ کنن، لازم نیست ما حفظشون بکنیم. ما دیگه دایه به قول مهربانتر از مادر برای اونا نمیتونیم باشیم. کاسه از آش داغ‌تر نمیتونه. خودشون حفظ میکنن. اصلا چطور که حفظ کردن، در طول هزاران سال حفظ کردن، نگه داشتن. و خوشبختانه استعداد الموسیقی از من ام خطر احساس نکردم با موسیقی. احساس نکردم خیلی لبینشه، ولی چطوری تل فرهنگ این خیلی لبینشه که اگر هوشمند نبید او قضیه گره طالبان همیشه تاثیر مثلا پوشش این مگه لبینشه، زوان مگه لبینشه، ما مراسم زمان مگه لبینشه، اهمیت مثلا سالیری که هست. I